Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Maintenant, on va passer au quatrième vidéo. Alors, c'est la suite de la partie grande 2. Ok, principe fondamental de la dynamique. Alors, l'énoncé de PFD. Le PFD, c'est le principe fondamental de la dynamique. Donc, il m'a dit au PFD ou au RFD. R, c'est la relation fondamentale de la dynamique. Donc, le principe fondamental de la dynamique, il y a la deuxième loi de Newton au cas de rotation. Ok. Alors, l'énoncé de ce principe, dans un repère lié au référentiel terrestre, pour un corps solide en rotation autour d'un axe fixe delta, la somme algébrique des moments par rapport à l'axe fixe delta de toutes les forces appliquées au solide est égale à chaque instant au produit du moment d'inertie G delta de cette solide par son accélération angulaire θ de point. Donc, c'est-à-dire la somme des moments des forces par rapport à l'axe delta est égale à quoi? Est égale à G delta θ de point. Ok, très bien. G delta, c'est le moment d'inertie. C'est le moment d'inertie. Donc, on a le grandeur qui a tenu l'information على le partage ديال le partage ديال la masse fait le solide. Ok, le moment d'inertie de quelque solide particulière. Le moment d'inertie d'un solide dépend de la masse du solide et de ses dimensions. Ok, donc يعطيني معلومة على شنو على التوزيع ديال ديك la masse في le solide. Ok, donc en général, donc G delta est égal à quoi? C'est la somme de MI fois RE au carré. Ok, دونك هادي كنديرو في الديزانتيغرال وشي حويجات في الرياضيات باش كنوصلوا لدي غولاسيون على حسب على حسب لا فورم ديال لو كور ديال لو سوليد. اوكي، غير نتوما بالنسبه للمستوى ديال البكالوريا ما كنقراوهاش، كناخذوا مباشره الاشكال الاعتياديه وكل شكل عنده جي دلتا ديالو. مثلا الا خدينا هنا لو كان الاولى الا رديتو البال، هاد الاولى والثانيه بجوجهم دي تيج ياك، ولكن الا رديتو البال هنا جي دلتا عنده واحد الاكسبرسيون وهنا جي دلتا عنده اكسبرسيون اخر. اوكي، دونك ديفيرون دو هذا ياك، مختلفين. علاش؟ جي دلتا اي ديبون دو كوا قلنا على لو بارطاج ديال لا ماس بارابور على لاكس دلتا. دونك الا شفتو هنا لاكس دلتا فين كاين في ليكستريميتي، الوغ جي دلتا ايتيكال 1 sur 3 ام ار او كاري. الا كان دلتا الوسط كتكون عندي جي دلتا ايتيكال 1 sur 12 ام ار او كاري. اوكي، الوغ جي دلتا راه كتغير على حسب شنو؟ على حسب لا بوزيسيون ديال جي دلتا. تري بيان، دونك هادشي غير مطالبين نتوما تحفظوه. متفقين؟ دونك قليل كاينين شي اشكال اعتياديه تخدموا به في التمارين تبقاو عاقلين عليهم، ولكن في الناسيونال كيتعطاو ماشي مشكل، كيذكروكم بالاكسبرسيون ديالها. اوكي، دونك هنا عندي 4 اكسبرسيون، دونك كل سوليد عنده جي دلتا ديالو. اوكي، alors on va passer maintenant à cette remarque qui est très importante. Ok, donc quand vous remarquez ici le système ديالنا اش فيه واحد البولي متفقين بكره. اوكي، دونك كاين واحد البولي هنايا، وكاين واحد الفيل، وكاين واحد لو سوليد هنايا. الوغ لو سيستيم هنا، لو سيستيم فيه 3 كور. اوكي، الوغ وفيه دو تيب دو موفمون. الا خدينا مثلا اس، لو موفمون اس غتكون عنده موفمون كي دايره ريكتيلين، موفمون ريكتيلين. وإلا خدينا لو كور بي اللي هو البولي غتكون عنده موفمون دو روتاسيون. اوكي، الوغ لوتيود دو سو سيستيم غادي يكون فيه جوج ديال لي كا، من بعد غنشوفهم في التمارين. كتدرس لو موفمون ريكتيلين ديال اس، كتابليك عليه دوزيام لوا دو نيوتن عادي بحال لي بروميير كور، وكتطبق هنا على البولي على لو كور بي كتابليكي شنو؟ كتابليكي البرينسيپ فوندامونتال دو لا ديناميك، وكتشوف شنو اللي مطلوب منك. من بعد نشوفو في لي زيكزارسيس. الوغ لا رومارك هنا اللي كتهمنا شناهي؟ الا خدينا مثلا هاد لا فورس هادي، الا خديت هاد لا فورس، الا خديت هاد لا فورس اسيدي هادي غنسميها مثلا باردون، استغفر الله. دونك الا سمي هادي غنسميها سيدي تي ان. اوكي، هذا شناهي؟ طونسيون دو فيل، لا فورس ابليكي بار كوا؟ بار لو فيل sur لو كور اس. وإلا خديت هادي تي 2، هادي حتى هو طونسيون دو فيل. اوكي،
Donc c'est la force appliquée par le fil sur le poulie. شنو هي لا غولاسيون بيناتهم؟ اوكي الوغ الا كان عندي واحد الكونديسيون ضروري خص يكون عندي واحد لا كونديسيون متفقين. الا كان عندنا هاد لا كونديسيون هذا، الا كان الفيل ديالنا، الا كان لو فيل ديالنا inextensible، donc inextensible ياك، et de masse négligeable، الكتلة ديالو صغيرة négligeable. Alors il a qu'à juger les conditions. L'intensité T1 est égale à quoi? Est égale à T2 directement quand on regarde. Ok, donc tension de fil التحتانية هي نفسها la tension de fil الفوق. Très bien. عندي واحد l'information أخرى عاوتاني. Donc هاد لو كور هذا S الموفمون ديالو كيدير ريكتيلين، الوغ غتكون عنده شنو؟ غتكون عنده اكسيليراسيون لينيير. اوكي، والبولي غتكون عندها اكسيليراسيون كيديرها اونغولير. الوغ سي كوا لا ريلاسيون اونتر لي دو؟ الوغ الا تفيريفي هاد الكونديسيون اللي قلنا هنا فيل انكستونسيبل اي دو ماس نيغليجابل، فلا ريلاسيون بيناتهم هي كالتالي. دونك A1 représente quoi? représente la composante tangentielle. إلا عقلتو عليها شوفوها في الفيديو الثاني. La composante tangentielle est égale à quoi? Est égale à R fois θ de 2 points. Très bien. Donc هادو جوج ديال les informations مهمين بزاف. Ok. Très bien. Merci.